وت ماں وتا بہر و بانگ بیگ ءِ مذمت و آئی ءِ ہلاس کنگ ءِ تران۔ عن ابی نجیح العرباض بن ساریة رضی اللہ عنہ قال، ابو نجیح عرباض ساریہ رضی اللہ عنہ گوشیت، وعظنا رسول الله صلى الله عليه وسلم موعظة وجلت منها القلوب۔ دریں رسول صلی اللہ علیہ وسلم ءَ یک رندے مارا ہنچیں وازے کت کہ دلاں ترسے چیر کپت۔ وذرفت منها العيون، چماں ارس شلان بتنت۔ فقلنا يا رسول الله كأنها موعظة مودع فأوصنا۔ ما گوشت، واجہ رسول صلی اللہ علیہ وسلم، مرچیگیں واز پورا ہنچینے گوشئے اجازت ءِ وازیں، مارا وصیت بکن۔ قال اوصیکم بتقوی اللہ۔ دریں واجہ صلی اللہ علیہ وسلم ءَ گوشت، منی وصیت انت چہ اللہ پاک ءَ بترسے، والسمع والطاعة، وتی حاکم ءِ رندگیری ءَ بکنت، وان تأمر علیکم عبد، گپانی گوش دارت، بلی تری یک غلامے شمئے حاکم ببی۔ فإنه من يعش منكم بعدي فسيرى اختلافا كثيرا۔ اے پکا انت کہ چہ من و پد شما سک باز وت ماں وتا بگیری اختلاف گندے، بزاں کس کسی گپا نزیریت۔ فعليكم بسنتي وسنة الخلفاء الراشدين المهديين عضوا عليها بالنواجذ۔ شما منی سنت و منی خلفاء الراشدین ءِ سنت و رہبنداں بگرت، اے رہبنداں دنتاناں سک بدیت۔ وإياكم ومحدثات الأمور فإن كل بدعة ضلالة۔ نوکیں رہبندانی نزیکا مروت، پہریزت، ہرچ وتگڑ نوکیں رہبند گمراہی یے۔ رواه ابو داود والترمذي وقال حديث حسن صحيح۔ ابو داود، ترمذی و حسن صحیح گوشتگی۔